السلام عليكم ورحمة الله. صحة اليوتيوب، كل عام وأنتم طيبين إن شاء الله، بالصحة والعافية إن شاء الله يا ربي. العمل إن شاء الله يجي مربوح علينا وعليكم إن شاء الله. هذه ريباراسيون تاع الادابتاتور. البارح كان شارجيت به سمارت فون البارح. هدايا سي ان ترافيل مش عارف ولا سامسونج ولا بس نشعل الضوء باش نشوف. دوك نقولكم نخدموه ان شاء الله بحول الله. نبعتو فلاشين الكترونيك. وي سامسونج ترافيل ادابتاتور. غلق الباب موراك وليدي. البارح كان يمشي، اليوم حبس ماشي شارجي. شوف والو ماشي شارجي والو. شوف ماشي شارجي. شوف الخيط فيزافي ليطا تاع الخيط يو اس بي ديكونيكتي. كومون سا ديكونيكتي؟ مكاش والو، اوكان سين والو. علاش كي نحيه يشارجي؟ اي خلاص لا فيديو صح ولا لا؟ شوف كي ندخلو هاو يشارجي. سبحان الله، تقول خاف من لا فيديو هذا التليفون هذا. سبحان الله، ها ماشي شارجي. وكي نريكوليها شويه اذا عندي بروبليم في الكونيكتور. إلي بروبابل. شوف كي تكونوا في الحالات كيما هكذا استثنائيه، دوك نوريكم واش ديروا. مزيان ما لحقناش لو ستاد باش نحلوه، مزيان ما حليناهش باسكو سي ديكونسيي تحل اون ابارياج. ما تدناش للفتح حتى تتاكد. سي دير وعاود سي وزيد. كونيكتور هذا يقدر من المحتمل جدا يقدر يكون فيه شويه تخش. كاين بروسادون هنا قدامي، ديرلو شويه بالبروسادون هكذا ونفض. ديرلو بالبروسادون ونفض، ديرلو بالبروسادون ونفض حتى يروح له. على بالكم تالمو هنايا لي زيلو تاع نحاس، لي فيش تاع نحاس لداخل هادوك السلوكه لداخل. على بالك تالمو لي رقاق في بعض الاحيان شعره ممكن دير لك ان ديفايونس في لو شارجور تاع الادابتاتور تاع لو سمارت فون. شعره تقدر دير مشكل. وكاين طم لا بوسيير. كي تنطم لا بوسيير avec la transpiration et l'humidité elle va provoquer une pâte de saleté. هذيك لا بات دو سالتي كذلك ممكن دير مشكل. فوالا او يشارجي. اذا سيتي ان بروبليم de le connecteur. Le connecteur il était très sale. Alors من الباب la maintenance، من باب الصيانة ou la maintenance, de temps à l'autre il faut brosser un petit peu légèrement. Il faut pas forcer بزاف. légèrement il faut brosser في l'extrémité في لو بو تاع لا بروسادون. دخل غير هذوك الشعيرات الاولين هذوك الاولانيين الفوقانيين، دخلهم غير شويه وحرك ونفض حرك شويه كيما هكذا ونفض وحرك ونفض حتى هاو يشارجي. دونك سيتي ان بروبليم دو بوسيير. هاو يشارجي نورمال. ما لحقناش. كنت رايح باش نحلو وجت مام لي زوتي هاوليك وجت مام لي زوتي. كنت جيتي بري. كنت رايح نحلو منا هكذايا ونخدمو. مي فينالمون سيتي un problème de connecteur. Donc dans ce genre de réparation, conclusion, avant de intervenir et ouvrir le boîtier, tout d'abord la première réaction qu'il faut la faire,
il faut assurer que le connecteur soit très propre. هذه وحدة. ثانيا كي تشوف لو كونيكتور يكون très بروب تنفضو مليح بهاد الطريقة. ومن بعد تجي لو كابل دو كونيكسيون، اتأكد باللي il faut l'inspecter. ابدا منها من l'extrémité بلو بو منها ملافيش وبدا طالع. il faut l'inspecter progressivement ou chercher s'il y a des défaillances dans le fil de connexion. Si vous ne trouvez pas qu'il n'y a pas une défaillance, c'est à ce moment-là, le connecteur il est propre. C'est bon. La deuxième étape, vérifier le câble de connexion s'il n'est pas coupé quelque part. Comme ça, de cette manière. Troisièmement, s'il n'y a aucune anomalie vis-à-vis le câble et le connecteur il est très propre, la troisième étape, vous allez ouvrir le boîtier et voir ce qu'il y a à l'intérieur du circuit. Peut-être il y a un coup de circuit quelque part, un fusible brûlé. La plupart du temps, on trouve des fusibles, résistances fusibles brûlées dans ce genre de défaillance. Eh ben, je vous souhaite une très bonne année 2018 et merci de votre attention. Si cette vidéo ça vous plaît, mettez j'aime si je mérite d'avoir j'aime et partagez mes vidéos. Et les nouveaux youtubeurs, soyez bienvenus dans ma chaîne YouTube. Merci beaucoup. Au revoir.